الحمد لله، الحمد لله، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا مولانا محمد عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. منی واجہ دوست براتاں، سیرت موضوع ترتیب گوما قسطواری بیان بوگا ایں۔ مرچی سیرت موضوع 11می قسط معراج بابت ایں۔ معراج واقعہ گوستگی جمعہ ما ونتگا تو آ مکمل نہ بوتگا، ٹائم پورا بوت۔ مرچی انشاءاللہ اے معراج واقعہ مکمل بی۔ اللہ ءِ نبی ءَ را مختلفیں چیز پیش دارگ بوت۔ اولی احسان اللہ مئے شمئے سرا اے ڈولا کت کہ کسی دنیا ءِ توکا گناہ کاں، قیامت روچ ءَ انجام اے ڈول بی۔ اللہ پاکیں پیغمبر ءَ را اے چیز ءَ را پیش داشت، برو وتی امت ءَ را اے بابت ءَ حال بدے، خبردار بکنائیں، تاکہ تئی امت اے عذابانی تہا مبتلا مہ بی۔ اللہ ءِ رسول ءَ اے دیستا رو وتی امت ءَ را حال داتا۔ نوں امت ءِ مرضی کہ یا لوٹیت کہ مئی عذاب ءَ چی بہ بچی، گڑا آئی ہما پیما بچگ لوٹی، کوشش کنگ لوٹی۔ اگر آ نہ لوٹی کہ من بہ بچی، من قیامت روچ ہمے عذاباں تو مبتلا بہ بیں، گڑا آئی ہرچی دل لوٹی بکن۔ اللہ ءِ رسول دیما روگا، واجہ گندگائیں کہ ہر مردمی کشکا گوزی، بلائیں کنٹگ داریں داریں، ہر کس گوزی آئی گدان دیدی، آئی جسما را چاک جاں تل کنت۔ واجہ گو جبرائیل، اے چی چیزیں؟ اشیا تشریح بکن، سمجھائیں، اے چی وجہ ایں؟ اے کجا مردماں کہ ادا گوزنت و آنی جسما را گداناں چاک کنگ بوگا ایں؟ یا رسول اللہ، اے ہما مردماں دنیا ءِ توکا راہانی سرا نشتگاں، دزی و ڈونگی و قتل و غارت ءِ ڈاکہ زنی ءِ نیت ءَ نشتگاں، قیامت روچانی حال ہم ہمے بی۔ پدا اللہ ءِ نبی دیما روگا انت، واجہ گندگا انت کہ باز اچیں قوم ءِ مردماں آنی لنٹ کینچی ءِ گوما چنگ بوگا انت۔ اللہ ءِ نبی ءَ جست کو، جبرائیل، اے کجام مردماں؟ اے تئی امت ءِ ہما خطیب و واز کنوک، ہما گمراہیں خطیب و واز کنوکاں، وت گمراہ، عمل ءَ چی دوراں، ءُ دومی ءَ را ہم گمراہ کنگاں۔ اللہ معاف بکن، مرچی انٹرنیٹ ءِ دوریں، میڈیا را پچ بکن بچار، یوٹیوب را پچ بکن بچار، لاکھانی تعداد ءَ ترا گمراہیں خطیب، گمراہیں پیشوا، نظرا کیت مردمانا گمراہ کنگا، مردمانی ایمان ڈاکا جنگا۔ جاوید غامدی شکلا بی شر، مرزا انجینئر شکلا بی شر، یا شیعانی شکلا بی شر، یا کہ دگی گمراہ خطیبانی شکلا بیتی شر۔ بلے افسوس ءِ ہبرے پہ مسلمان، اشاں شوق ءَ گوں مچاری۔ ہما علماء بیانا را گوش بدار، ہمائی چینل و گروپ توکا شامل ببو کہ آئی عقیدہ صحیح، ترا راہ راستہ را پیش بداری، آ وت سنتا چی دوری، آ وت شریعتا چی دوری، تو پدا آئی را اشکنے بار بار گوشدارے ہم تو انچو شریعت ہم دور بے۔ تو ہمے پیما منی واجہ دوست و براتا اللہ رسول آتکو بیت المقدس ءَ سر بوت، پرشتہ یا آذان دات، سب بندی بوت، اللہ رسولا نماز وانینت۔ تو جبرائیل ءَ گوشت، پاکی پیغمبر، تو انو 1,24,000 پیغمبر کم و بیش اللہ دنیا ءِ توکا دیم داتا، ای درائیں انبیاء کہ تئی پشتا نو نماز وانتا، تو آنی امام بوتگے، آ تئی مقتدی بوتگا۔ ہمے واسطہ منی و تئی پیغمبر لقب و نام امام الانبیاء، امام الانبیاء، آ نبیانی امام بوتا۔ ہر نبی ءَ اللہ ہما نعمتی داتگا، آ نبیاں وتی نعمت تذکرہ کو واجہ دیما۔ داؤد علیہ الصلوۃ والسلام ءَ گوشت، درسیں تعریف اللہ ءِ واسطہ کہ اللہ منا ای نعمت داتا، لوہا وھدے کہ من دست جتا، مومے پیما نرم بوتا، جانورانی بولی ہم من سمجھتا۔ سلیمان علیہ الصلوۃ والسلام ءَ گوشت، درائیں تعریف اللہ ءِ واسطہ، اللہ منا ای نعمت داتا، جنات و شیاطین منی مسخر کتگاں، منی تابع کتگاں، منا اللہ بادشاہیت داتا۔ ہمے پیما موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ گوشت، درائیں تعریف اللہ ءِ واسطہ کہ اللہ منا کلیم جوڑ کتا، وتی گما ہم کلام ءِ شرف بخشاتا۔ ہمے پیما عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ گوشت، درائیں تعریف اللہ ءِ واسطہ، اللہ منا ای اعزاز داتا، ای مرتبہ داتا کہ منی دستا چی ہما کہ مات ءِ شکم ءَ چہ مادر زاد کور بوتگاں کہ من وتی دستار لتارتا، آنی چم اللہ پچ کتگاں۔ آ کہ مرگ بنائینتا، اللہ ءِ نام گپتا، دم کتگاں، بال کتا، ای نعمت اللہ منا داتا۔ آدم علیہ الصلوۃ والسلام ہم اللہ ءِ شکر ءَ را ادا کت، اللہ منا ای نعمت داتا کہ منی ذریعہ چہ ای پوریں انسان ءَ را من درسی انسانانی گویا پتوں، اللہ منا جوڑ کتا۔ ابراہیم خلیل اللہ گوشت، درائیں تعریف اللہ ءِ واسطہ، اللہ منا ای نعمت داتا، وتی خلیل جوڑ کتا، وتی دوست جوڑ کتا۔ اور اللہ منا ای نعمت ہم داتا، اور کہ من کعبہ ءِ تعمیر کنوک بوتوں۔ وہدے درائیں نبیاں اللہ ءِ تعریف و حمد ءَ را بیان کت، اللہ ءِ داتگیں نعمت ءِ شکر ادا کت، آخریا منی و تئی پاکیں پیغمبر ءِ نمبر ات۔ واجہ فرمائیں، اللہ منی نام ءَ را بلند کتا، منی شان ءَ بلند کتا، منی تذکرہ بلند کتا، منی ناما وتی ناما گوں اور کتا۔ نمازی بھی ہم اللہ نام، واجہ نام، بانگی بھی اللہ نام، پدا واجہ نام کے، اقامتی بھی اللہ نام، پدا واجہ نام کے، پوریں دنیا کنڈ کنڈا اللہ نام بڑائی و عظمت ہم بلند بوگئے اور ساتھ ساتھ پاکیں پیغمبر نبوت اور ہم شان بلند بوگئے۔ اللہ منا وتی حبیب بنائینتا اور آخری نبی بنائینتا، منا خاتم النبیین بنائینتا۔ وھدی پاکی پیغمبرا ای چیز بیان کتا، ابراہیم خلیل اللہ گو، آ صفتی کہ تئی توکا اللہ مان کتا، آ اعزاز و مقامی کہ اللہ ترا داتا، باقی مے توکا کسی مان نہیں۔ تو نماز چی بعد واجہ فارغ بوت تو نبیانی ملاقات بوت۔ واجہ را سے پیالہ پیش کنگ بی۔ یکے توکا شراب ما، یکے توکا آپ ما، یکے توکا شیر ما۔ دی یک روایتی تہا کہ چار پیالہ پیش کنگ بی، یکے را بینگ ہم مان بی۔ ابن کثیر رحمت اللہ علیہ فرمائنیت، آ واجہ سدرۃ المنتہا روت ہمودا ای پیش کنگ بنت۔ دوئیں قول صحیح آں۔ تو واجہ را سے پیالہ پیش کنگ بی، یکے را آپ ما، یکے را شراب ما، یکے را شیر ما۔ واجہ آپے پیالہ را نزرت، شراب پیالہ را نزرت، شیر پیالہ واجہ زرت، واجہ ورگ لگت۔ جبرائیل ءَ گو کہ تو فطرت سرا عمل کت، اگر کہ تو شراب بزرتی تئی امت گمراہ بوتگا، اگر تو آپ بزرتی تئی امت ہلاک بوتگا۔ افسوس ہبرے مرچی واجہ شراب ءَ را نزرت ہم پدا امت گمراہیں۔ آوشی بغیر شراب ءَ منا نہ بیت۔ موسم کمکے جمری بہ بیت، ساچان بہ بیت، واجہ نوجواناں برو کوہاں پٹ، نوجواناں کیشکرا بچار، نوجواناں ملک ءِ تہا بچار، نوجواناں پاشی ءُ زنا ءِ اڈانی تہا بچار، اود ءَ شراب ورگاں، مستاں، نشاں، زنا کنگاں۔ منی واجہ دوست ءُ براتاں، اللہ ءِ لعنت ءَ را توار جنگاں۔ افسوس ءِ ہبرے، باز مسلمان ہم گوشی ہمے کہ شراب ورگا، گوشی شراب چیا گناہ؟ ما وتی پیساں چی زورگا اوں نے، نام دیگ کہ نقصان دیگا اوں۔ زنا چیا گناہ؟ ما یہ زنا زور زبردستی کنگا اوں۔ آ راضی، من راضی، من ایرا پیسہ دیگا اوں، آ خوشی۔ ای ہما لفظاں کہ ایشانی گوشگا چی ایمان تی رو، ای ہما لفظاں ایشانی گوشگا چی تی نکاح پروشیت، بلے مسلمان صحیح نہیں۔ مسلمان صحیح نہیں کہ منی نکاح کجام وقتا پروشت۔ مسلمان صحیح نہیں کہ منی ایمان کجام وقتا درد ختم بوت۔ آ دور ہمیشی واجہ فرمائنت، صبح کسی مسلمانی، بیگاہ بیت آ کافر بیت، بیگاہ مسلمانی، شپ بیت کافر بیت، شپا مسلمانی، صبح بیت کافر بیت۔ پرچا کہ آ دور ہمیشی۔ یکے گناہ کنگا کافر نبی، کسی گناہ را جائز سمجھی کافر بی۔ کسی نماز نوانی گناہگاریں، کسی نماز مذاق اڑائنی ایمان رو۔ کسے ریش نداری، مسلمان گناہگاریں، بلے کسے واجہ سنتانی مذاق اڑانی، آئی ایمان روتے۔ تو اگر شراب ورگا یا کہ اللہ مکدی گناہی توکا مبتلا ہے، وتی کمی بمن نا، بگو غلط کنگا، صحیح نہیں، بلے آئی تو جواز مکش کہ جائز ہے، ای خرابیں ہبرے۔ تو منی واجہ دوست و براتاں، واجہ شیر پیالہ را وارت، یک روایت واجہ بینگ ہم کم وارت، گڑا ای ادا چی مکہ بگر ای بیت المقدس سفر بوت۔ ادا واجہ ای سفر براق سرا کت۔ نو آسمان نیمگ سفر شروع بو، دو روایتاں۔ سیڑھی آرگ بوت، لفٹ نمونہ۔ واجہ ہمیں براق سوار بوت، ہمیں سیڑھی ذریعہ بردا شد۔ بلے مضبوطیں قول اشی کہ لفٹ آرگ بوت، سیڑھی آرگ بوت، واجہ ہمیں سیڑھی سرا بوت، پرشتہ ای نیمگ و آ نیمگا بوتا۔ واجہ آسمان سفر شروع بو۔ من تو بچار لپٹارا، بلائیں بلائیں بلڈنگ ہستاں، 15 منزلے گا، 20 منزلے گا، بٹنا دبانے لپٹ سرا بو، فوراً تر یکیں منٹے گما بارت ما 20 منزلہ بارت سر کا۔ یک لپٹے انسان بنائینتا، اچو جلدی تہ دورا بارت و سر کن۔ گڑا اگر اللہ بلوٹی وتی نبی ءَ را آسمان ءَ یکیں شپا سر بکن، اے مشکل ہبر نہیں۔ تو منی واجہ دوست و براتاں، واجہ آسمان سفر شروع بوت، اولی دروازگ سر بوت۔ فرشتہ گو کئے؟ جبرائیل گو من اور جبرائیل اور پاک پیغمبر۔ گڑا دروازہ پچ بو، اولی آسمان ءَ واجہ ملاقات کو نبی گما، دومی، سیمی، چارمی، پنچمی، ششمی، ہپتمی۔ شما بزانے اولی آسمان ءَ واجہ کجا نبی گما ملاقات کت، دومی آسمان ءَ کجا نبی گما ملاقات کت، سیمی آسمان ءَ کجا نبی گما ملاقات کو۔ اولی آسمان ءَ پاکیں پیغمبر ءَ آدم علیہ الصلوۃ والسلام گما ملاقات کت۔ دومی آسمان ءَ واجہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام اور یحییٰ علیہ الصلوۃ والسلام گوں ملاقات کت۔ سیمی آسمان ءَ واجہ یوسف علیہ الصلوۃ والسلام گوں ملاقات کت۔ چارمی آسمان ءَ حضرت ادریس علیہ الصلوۃ والسلام گوں ملاقات کت۔ پنچمی آسمان ءَ را ہارون علیہ الصلوۃ والسلام گوں ملاقات کت۔ ششمی آسمان ءَ موسیٰ علیہ الصلوۃ والسلام گوں ملاقات کت۔ ہپتمی آسمان ءَ ابراہیم خلیل اللہ گوں ملاقات کت۔ کسی لوٹی کہ منا نام یاد بہ باں، آسان لفظیں، اعیاہما، یعنی الف، عین، یا، الف، اعیاہما، ہی، میم، الف، ما، ہما۔ اے لفظ را یاد بہ کن، ہفت حرف آں۔ اعیاہما یا اولی حرف الف پہ، آدم علیہ الصلوۃ والسلام نام پیدا کے۔ اعیاہما یا دومی حرف عین ایں، اے عیسیٰ علیہ الصلوۃ والسلام نام اولی حرف ایں۔ اعیاہما سیمی حرف یا ایں، یوسف علیہ الصلوۃ والسلام نام اولی حرف ایں۔ اعیاہما چارمی حرف الف ایں، اے حضرت ادریس علیہ الصلوۃ والسلام نام اولی حرف ایں۔ اعیاہما پنچمی حرف ہا ایں، ما شما ہی ہم گوشاں، اے ہارون علیہ الصلوۃ والسلام نام حرف پیدا کے۔ اعیاہما ششمی حرف میم ایں، اے موسیٰ علیہ الصلوۃ والسلام نام حرف اولی۔ اعیاہما آخری حرف، ہپتمی حرف آ الف ایں، آ ابراہیم خلیل اللہ نام اولی حرف ایں۔ واجہ ملاقات کت اور ابراہیم خلیل اللہ اور آدم علیہ الصلوۃ والسلام گوں ملاقات بوت۔ چری آدم وتی راستیں نیمگا چاری، خوشبوئی پیداکیں مسکرائینگا ایں۔ چپیں نیمگا چاری، بدبوئی پیداکیں، واجہ گروگا لگیت، پریشان بیت۔ تو واجہ جبرائیل ءَ را جست کو، گوشی، راستیں نیمگا آئی نیکیں اولاداں، ہمانی عمل صحیح بوتگاں، جنتیاں نہ گندی، خوش بی وتی اولادا گندگا ایں، آ اللہ ءِ انعام ءِ توکا ایں، مہمان خانہ ءِ توکا ایں۔ چپیں نیمگا چاری کہ منی ہمے اولاداں، آ اللہ ءِ عذاب ءِ توکا مبتلا، آ پریشان بیتی۔ تو ہمے پیما واجہ ابراہیم خلیل اللہ ءِ گوما ملاقات کو، چاری ابراہیم خلیل اللہ بیت المعمور ءِ دیواراں گوں تکائیں۔ بیت المعمور آ پرشتانی قبلہ ایں۔ حدیث شریف ءِ تہا کہ 70,000 پرشتہ یک روچے اودا عبادت کن، پہ دوبارہ آنی باری نے، اللہ ءِ رسول فرمائے۔ آ سیدھا کعبۃ اللہ ءِ برابری ءَ، گوشی اگر بیت المعمور بکپی، گویا سیدھا کعبۃ اللہ ءِ سرا کپی، یعنی رو بہ رو ایں۔ تو وھدے کہ بیت المعمور ءَ ہپتمی آسمان ءَ واجہ سر بو، واجہ سفر دیما شروع ایں۔ واجہ واسطہ سدرۃ المنتہا ءِ نیمگا روگا ایں، اے یک درچکے، اے کنر ءِ نمونہ گی۔ اور آئی تاک سک مزن ءَ، کنر ءِ تاک کسان ءَ۔ تو واجہ فرمائنت کہ اگر آسمان ءَ چہ اللہ ءِ نیمگ ءَ اگر یک حکمے نازل بوگی بی، اول آ سدرۃ المنتہا چہ کہ پدا رندا جھلا ایر کپی۔ اگر جھلا چہ چیزی برزا آگ لوٹی، اول آ سدرۃ المنتہا کیت پدا دیما روتی۔ نو جبرائیل ہمدا اوشتات۔ واجہ گو، جبرائیل تو منی مکہ اور بیت المقدس ءِ ہمسفر، تاکہ آسمان ءَ منی ہم سفر اتے، تو ادا اوشتات دیما نیاگائے، شی منی اسٹاپ ہمدائیں۔ دیما منا آگے اجازت نی، دیما تو شت کنے، منا را دگہ اختیار نی، منی جاگہ ہمیشی، منی مقام ہمیشی۔ تو رپ رپ یک چیرگیج نمونہ چیزے آ زمردے گا، آ آرگ بوت، واجہ ایشی سرا نشت، واجہ دیما واجہ سفر شروع بوت۔ تو اللہ دیدار بوت، واجہ سجدہ کپت۔ اول نمبر واجہ ای گوشت، التحیات للہ والصلوات والطیبات۔ اچو کہ من و تو یکے لوگا رویں گویا، تحفہ بریں گو، ٹھیکی بریں گو، تو پاکیں پیغمبرا اللہ حمدارا بیان کت۔ التحیات، اے اللہ منی درسیں زبانی عبادت۔ والصلوات، منی درائیں بدنی عبادت۔ والطیبات، منی درائیں مالی عبادت۔ للہ، یا اللہ تئی واسطہ۔ التحیات للہ والصلوات والطیبات۔ یا اللہ زبانی عبادت باں شر، اور بدنی عبادت بھی شر، مالی عبادت بھی شر، یا اللہ آ تئی واسطہ۔ منی واجہ دوست و براتاں، اللہ و ذات توکا وحدہ لا شریکی، نہ پیر و فقیر و زیارت واسطہ نہ تو خیرات کت کنے، نہ تو آئی را سجدہ کت کنے، نہ آئی ناما پاسے گوکی دارے، پلاں واجہ و پلاں پیر ناما من داشتا اور قول کتا اور ایشی پہ ذبح کنی، ای درائیں چیز حراما۔ قرآن گوشی حراما، انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل به لغیر اللہ۔ اے درائیں چیز اللہ حرام کتگا۔ اللہ نام قول کت کنے، منی پلان کار شر بو، من اللہ نام خیرات کنی، من اچو نفل وانی، من یک پسی اللہ نام ذبح کنی، اے تو جائز ہے۔ من دو روچا روچگ بی، اے تو ہم جائز ہے۔ بلے یک مسئلہ بسمجھے، مار وقت بیان کتا۔ تو اگر قول کو مانی پلان مسئلہ حل بو، من اللہ نام پسی گوشی، گڑا پسے گوشتا وت وارت نہ کنے۔ مات و پتا ہم دات نہ کنے۔ کسی منی گپا مطمئن نہیں، ہر مفتی ارا جست کنے، جست کن۔ اگر گوار و برات غریباں آنا دات کنے، اگر آ غریب نیا تو آنا ہم دات نہ کنے۔ اگر تو 1 کلوی مالداری دا، گڑا ترا دی 1 کلوی الگ باز زورگ لوٹی، خیرات کنی۔ ما قول کنیں، بلے گوشت ہمو اتواریں درسن ہم دے، ہما مالدار ہما رندیں۔ یکے روش عام صدقہ، اللہ نام اچو پاسے گوشت، ایشا وت ہم وارت کنے، مات و پتا ہم دات کنے، درسن دات کنے، غریب مالدار درسن دات کنے۔ قول مسئلہ دگہ دی۔ قربانی پاس گوشت، ایشی ہم وت وارت کنے، درسن دات کنے۔ بلے قول مسئلہ دگہ دی۔ تو منی واجہ دوست و براتاں، وقتی کہ واجہ گو التحیات للہ والصلوات، ہاں، والطیبات، اللہ گو السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ سے تحفہ پاکی پیغمبر اللہ نیمگا رسے، السلام علیک ایھا النبی۔ ہاں؟ منی پاکی پیغمبر، منی اللہ رحمت، سلامتی، برکت تئی نیمگا، تئی واسطہ گا۔ منی اللہ رحمت و برکت، سلامتی تئی سرا نازل ببا۔ وہدے واجہ ہپت آسمانا چہ برز وتی امت را یاد کنگائیں، واجہ فوراً واجہ دلا ات، السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ اے اللہ، تئی رحمت، تئی برکت، تئی سلامتی منی سر ہم بباتا، منی ہر امت سر ہم بباتا۔ مرچی امت واجہ سنتانی زورگا تیار نہیں۔ پاکیں پیغمبر ہپت آسمانا چہ برز امت واسطہ نیک دعائی کنگائیں۔ دنیا توکا بن چچو عرب انسان نماز وانا، یہ نیک دعائی بوگائیں۔ بلے ہما مردم یہ نیک دعائی، یہ ہما مردم نیک دعائی حقدار کہ آ نماز توکا گونے کو نماز وانی۔ آ کہ نماز جند نہ وانی، آ گڑا سوالے نہیں نا۔ واجہ گوشت کہ عباد اللہ الصالحین، اے اللہ تئی رحمت و برکت نیکیں بندانی سرا بباتا۔ آ کہ اللہ نافرمانی کنگے آ نیک نہیں نا۔ نیک و بدا پرکی بھی نا۔ شپ و روچے توکا پرکا، نیک و بدے توکا ہم پرکا۔ تو منی واجہ دوست و براتاں، وہدے جبرائیل ء اشکت، جبرائیل ء گپ ء را واضح کو، باندا یک گمراہی مگوشیت، نعوذ باللہ، عیسائیانی وڑا کسی گمراہ مبی کہ عیسیٰ نعوذ باللہ اللہ ء چوکیاں کہ خدائیں، یا کہ یہودیانی وڑا کہ عزیر نعوذ باللہ اللہ چوکے، نا۔ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ من گواہی دیں کہ اللہ سوا نیست عبادت لائق، مشکل کشا، حاجت روا اللہ ایں، و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ محمد رسول اللہ اللہ بندہ ایں، عبد ایں، اللہ غلام ایں، اللہ بندہ ایں اور اللہ رسول ایں۔ باندا کسی محمد رسول اللہ میاری اللہ جاگہ ایر مکن، نعوذ باللہ، محمد بھی ہم خدا ایں۔ نا، محمد رسول اللہ اللہ رسول ایں، اللہ بندہ ایں۔ عیسائیانی وڑا ما گمراہ مہ بیں، یہودیانی وڑا ما گمراہ مہ بیں کہ آ کہ محبت توکا گار بوتا، گمراہ بوتا۔ کہ من تو ہر وقت ہر نماز ہمیں دعا کنگا، علیہم ولا الضالین، یا اللہ منا گمراہ مردم راہ بہ بچاریں۔ گمراہ کجا ما؟ یہودی و نصارا۔ تو سورہ فاتحہ تو کہ دعا کنگئے، غیر المغضوب علیہم ولا الضالین، یا اللہ منا گمراہ مردم راہ بہ بچاریں، امانی سرا کہ دی کار و غضب نازل بوتگ۔ تو منی واجہ دوست و براتاں، نماز تحفہ، پنجہ نماز تحفہ پاکی پیغمبر دیگ بوت۔ سورہ بقرہ آخری آیات، آمن الرسول بما انزل الیہ من ربہ، ای تحفہ واجہ دیگ بوت۔ سیمی تحفہ ای دیگ بوت کہ تئی امت اگر شرک نہ کن، من اللہ یہ لازم مغفرت کن۔ اگر بغیر شرکا مرتا، آ روچ نہ روچ جنتا داخل بی، بلے یا شرک حالتا مرتا یا توبہ ہم نہ کتا، تو آئی مغفرت نہ بی۔ اسے تحفہ واجہ را دیگ بو۔ اور واجہ ای سفر کنگا پرشتاں گو پاکی پیغمبر وتی امت را بگو حجامہ بکن۔ مرچی پوریں دنیا میں حجامہ کنگا ہیں۔ غیر مسلم یا امریکہ یا روس توکا، جاپان توکا حجامہ بوگا ہیں۔ بلے ما نزانیں حجامہ چیا را گوشاں۔ تو منی واجہ دوست و براتیں، حجامہ کنگ بیتی جسم توکا ما خرابیں خونی ہستیں۔ تو آ در کیتی۔ مرچی باندا تربت توکا ہم الحمدللہ یہ حجامہ ہم کنگ بی، ہما مردم زامت تو ہمائی کرا حجامہ بکنائینی، اگر کسی پادے سرینی وغیرہ درد کن، اول شی حجامہ کنگ سنتی، بلے ہما مردم ای جنگ طریقہ بزاں۔ دومی شی کہ سنت سرا ہم عمل بی، اور اشی کہ پدا تا بازیں بیماری ہم بچے۔ الحمدللہ من وتی سرا ہم حجامہ کتگ بوتا، ادا بڈاں، کوپگا، سرینا، ریونڈا۔ تو منی واجہ دوست و براتاں، پاکی پیغمبرا بلکیں ہر ماہ 18 تاریخ او ماہ 21 پاکی پیغمبرا وت حجامہ جتا۔ سارے تام اللہ نبی وتی حجامہ جتا۔ ادا کوپگ مبارک ہم واجہ حجامہ جتا۔ تو منی واجہ دوست و براتاں، نماز تحفہ دیگ بوت۔ واجہ پیداکا تو موسیٰ علیہ السلام جست کت۔ واجہ گو کہ منی امت ء نماز ء تحفہ دیگ بوتا۔ گوشی کہ تئی امت ء واسطہ یہ مشکل با، تو اللہ ء بارگاہ عرض بکن تاکہ ایشاں تو کمی بہ بی۔ پاکی پیغمبر اللہ ء بارگاہ عرض کو، پنچ کم بو، انگا گوشت بازاں، پدا کم بوان، آخرا پنچ وقت نماز اتک سر بوت۔ او اللہ فرمائے، تئی امت اگر پنچیں ٹیم نماز وقت کو بوانی، یہ من اللہ پاک 50 وقت نماز وانگے ثواب عطا فرمائے۔ منی واجہ دوست و براتا، اللہ زندگی دا، دیمے جمعہ ہمدا وتی بیانا شروع کنی۔ چیزی گپ ما ای بابت جنگ لوٹی کہ تو منی واجہ دوست و براتا، ما شما پابندی۔ مارا ای وجہ مسلمان گوشی، ما پابندی اللہ حکم او واجہ محمد رسول اللہ طریقہ ہے۔ چاہے سفری بی، ازری بی، خوشی بی یا غمی بی، مئے طریقہ اللہ حکم مطابقہ بی بی، واجہ طریقہ مطابقہ بی بی۔ اگر ایک خوشی ہم عبادت ہے، اگر غم موقع تی طریقہ واجہ مطابق ہے، ہم عبادت بی۔ اگر تی ورگ و وپسگ و نوشگ تجارت واجہ طریقہ بی، ہم عبادت ہے۔ بلے اگر من تو کافریں طریقہ بکنا، حدیث شریف تا کہ واجہ فرمائے، من تشبہ بقوم فهو منه، ہر مردم دنیا توکا ہما قوم مشابہتا بکن، قیامت روچا مائی ہمراہ بی۔ تو اللہ معاف بکا، مرچی کہ باندا نوکیں سالے پر بیت، مئے مسلمان نوجوان ہمے عیسائیانی اور ہمے غیر مسلمانی ہمے کہ جشن توکا شرکت کنا، اودا شراب و کباب ہم چلیت، زنا بیت، دگی ہم پاشی بیتی، خرابی بیتی، بلے افسوس ہبرے مرچی مسلمان بھی ہمے ڈول کنگا، دیکھا دیکھی مسلمان بھی ہمے ڈول کنگا۔ حالانکہ واجہ مارا حکم داتا ما قمری سال کہ ما ایرا اسلامی سال گوشیں، آئی حساب دارگ واجہ مارا حکم داتا۔ ای درست مسلماناں جست بکن واجہ اسلامی سال ناماں بگر، شو واجہ ما نزانیں، ما رمضان نزانیں، باقی نزانیں، ترتیب کو مارا یاد نیا۔ حالانکہ منی تئی واسطہ ای لازمہ کہ من تو اشانا یاد بکتی۔ ہاں؟ مارا ای یاد ہم نیا، مئے عبادت گوں ہمے اسلامی ماہ مطابق باں۔ حج ذوالحجہ ماہ بی، ذوالقعدہ ماہ شروع بی، رمضان ماہ مئے پدا ہم عبادتیں، شعبان، رجب ای ہم مئے عبادت ماہ۔ منی واجہ دوست و براتاں، شوال ماہ ای ہم مئے عبادت ماہ، محرم ماہ ای ہم مئے عبادت ماہ۔ بلے افسوس ہبرے کہ اسلامی ماہ شعبان و رجب زکات، مسلمان وتی مال زکات کشاں۔ ای ماہ مئے عبادتاں گوں تعلق داراں۔ ما مسلماناں ای ماہانی ناما نزاناں۔ اور دومی نمبرا کہ من و تو غیر مسلمانی وڑا ای شپا ہم جشن منائینگا۔ بچتگیں قوم صرف بلوچا۔ ہمے غیر مسلمانی و اے منت کامیاب بوت، ہمے بلوچ قوم ڈنا ہم کشگ بوت، بلوچ قوم جنی آدم ڈنا ہم کشگ بوت۔ منی واجہ دوست و براتاں، مرچی شپا واجہ تربت توکا جشن ہم بیت، اداکار لوٹارینگ بوتگاں، گانا و بجانا ہم بیت، آو دگی ہم خرابی بیتیں۔ شرکت کنوک والا مسلمان، اے کہ خرابیانی کنوک والا ہم مسلمان، اور ما فخرے گوں ما گوشیں کہ ما مسلمان، ما لا الہ الا اللہ محمد رسول اللہ وانتا۔ اے لا الہ الا اللہ محمد رسول اللہ تو وانتا، تو پابندے کہ اللہ حکمانی، تو پابندے واجہ طریقہ مطابقا۔ آیا واجہ صحابہ کرام، تابعین، تابع تابعین، اے نوکیں سال خوشی منائینتا؟ اے کہ شپا اشاں تیر و بم جتا، اشاں پاشی و گانا بجانا کتا، تو ثابت بکن کہ اللہ نبی ای کارا را کتا، صحابہ کرام ای کارا را کتا، تابعین و تابع تابعین ای کارا را کتا۔ آ نہ کتا، گڑا من تو چیا کنی؟ من تو چیا کنی؟ منی واجہ دوست و براتا، اگر ای وڑی پروگرامی منی تئی علاقہ بوگا، من تو ہم مسلمان ہیں، من تو غیرانی وڑا مکنے۔ منی واجہ دوست و براتا، ای پروگرام ہے تو شرکت مکنے۔ وتی آخرت را خراب مکنے۔ اگر اللہ بکا ما، اللہ مکن کہ اگر ما ہمے شپے تہا مرتیں، صبح مرتیں، گڑا مئے چی حال بی؟ اللہ زندگی داتا، ای یک امانتیں۔ اگر من تو ایشی شر ادا مکنیں، قیامت روچا اللہ ای امانت بابتا من ترا جست کن، جوانی بابتا، مال بابتا، زندگی بابتا، اللہ من ترا جست کن۔ دومیش کہ سال ختم بوگا، مئے شمئے 360 روچ کم بوت، ختم بوت۔ اے دستا چہ شتاں، اے واپس دوبارہ نیاگاں۔ نو شما بگوشے مارا خوشی منائینگی یا کہ مارا افسوس کنگی؟ یک صحابی سردیں آپ ورگا، نا ورگا، گروگا لگے۔ آئی گو تو پرچا گروگا ئے؟ سردیں آپ ورگا ئے، نا ورگا ئے۔ چی قرآن توکا اللہ فرمائندا، ثم لتسألن یومئذ عن النعیم۔ قیامت روچا من شمارا ہر ہر نعمت بابت جست کنی۔ من گروگا ای وجہ چو مبی قیامت روچا اللہ منا ای نعمت بابت جست مکا۔ آنی کرا ہچ نہ بوتا، آں گریتا۔ ثم لتسألن یومئذ عن النعیم۔ اللہ گوشی قیامت روچا من شمارا ہر ہر نعمت بابت سوال کنی۔ حسابی گروگے من سردیں آپ و نا ورگاں، باریں چو مبی من اللہ جست بکا۔ من تو چی کنگا؟ منی تئی مال غلطیں جاگہ خرچ بوگا۔ من تو ناچ و گانا و غلطیں پکشنانی توکا ہوراں، غلطیں مجلسانی توکا گوناں گوں، گڑا منی تئی چی حال بی؟ من تو وتی نیم زندگی و جوانی و مال کمائینگ و خرچ کنگ چی جواب دیں اللہ بارگاہ؟ تو منی واجہ دوست و براتاں، گزارش ہمیشی، مردم ایشی کہ وت دور بہ بی، دومی را دعوت بداں کہ اے وڑی خرابیں توکا مبتلا مہ بی۔ ہرچی من گوش شما گوش داشت، اللہ پاک منا شمارا عمل توفیق بدا۔ باقی مئے کار اوشتاتا گارڈرانی واسطہ، تو مارا 10 گارڈر ضرورت ہیں۔ تو لہذا اگر کسے دو گارڈر دات کن، چار دات کن، 14.5 فٹے، تو منی گوما حال و احوال بکن، انشاءاللہ تعالی مئے پدا کار شروع بی۔ ستم نہیں کہ یکیں مردم دات دانک بداں۔ کسے دو دات کن، چار دات کن، دین کاریں وتی حصہ مان بکنے گوں۔ اللہ مار شمارا عمل توفیق بداں۔